ناظرين قاضي احمد فضل شاهه قبرستان جي جنازي گاهه تي ڌارين پاران مبينا قبضي خلاف سوشل ورڪ جان محمد ڪليار، وحيد چانڊيو، قربان لاشاري، بابو ڀائي، خلجي بشير جوکيو، ڌڻي بخش ڪلوئي، ڊاڪٽر عباس چانڊيو جي اڳواڻي ۾ ٻئي ڏينهن سرڪاري کوهه اسٽاف کان حق مدينه اسٽاف تائين پيادل لانگ مارچ ڪيو ويو. اڳواڻن ميڊيا سان مخاطب ٿيندي چيو ته اگر ان معاملي جو وزير اعليٰ Sindh, revenue minister, I G Sindh, D C Nawab Shah, A C Qazi Ahmed, مختيارڪار Qazi Ahmed, S S P Shaheed Benazirabad, S H O Qazi Ahmed ان جو نوٽيس نه ورتو ته اسان پنهنجو پاڻ کي سي ايم هائوس اڳيان پاڻ کي باهه ڏئي ساڙينداسين. عملدارن کي به اپيل ٿا ڪيون D C Nawab Shah, A C Qazi Ahmed, مختيارڪار قاضي احمد ۽ روينيو جي منسٽر کي ته مهرباني ڪري هن کي هن تي جلد کان جلد نوٽيس ورتو وڃي جيئن هي مسئلو حل ٿي سگهي ۽ جنازه گاهه خالي.